أزول السلام عليكم يمدوكال غير ما يتعلق نسمى سكت الماتش اللي قران خدر الفريق المنتخب الوطني. توكتني مدوكال راكتين علاش وليد الركراكي او لا المدرب المنتخب الوطني اي اللي تمثل المغرب كاس الامم افريقيا بالضبط. ميدنات افسكاخ الفيديوهات خصيصا ميدناكتين علاش وليد الركراكي اي اللي خينا يعني ولا تناقشن الاخطاء النايس كرخ الماتش، يعني نكينو الرياضة وراكي تفهمها يعني وتابع اخر الرياضة باش تستوعبها مزيان باش كيس كاخ نايتنيو، يعني غير نورات نتناقش الاخطاء يختني يسكروا اللي يختنو ريسك غير نوركيس ولاد فتوحني كنتناقش خيات الحاجة اللي فهم. ولكن وليد الركراكي تصريح صحفي اللي سيدنا سقسنتنا ناس تمثلت الدول العربية غير دينا شنو هو واش كيخدر تمثل الدولة المغربية، لان يلعب المنتخب الدولة المغربية مدرب المنتخب الدولة المغربية. كأس الأمم الإفريقية شاركت كيس الدول القارة الإفريقية فقط، ورقيس لا كرا القارة يادنين، ورقيس لا الجزيرة العربية، ورقيس لا الأوروبية، ورقيس لا آسيا، ورقيس لو قلنا خدا خيفتا أي تلعب كأس العالم هاتي راهي تمثال القارة الإفريقية، أركيسي تمثال الدولة المغرب ليلان اختزمت القارة الإفريقية. السلول نسكن الاستغباء، السلول نصاخي قويا، السلول نتنافق ميدنا اللي تنيني وليد الركراكي خصك تنيس هاتي ارتمثال اعراب داخل القارة الافريقية، هاتي ميدنا كان منافقين ارتضلاب وليد الركراكي اي منافق تنزود نتني، يعني السيد يستلم سيدتيني يساوي الخيال البعد التاريخي البعد الثقافي، يعني يمثل غير اللي سيفتا اتيني مثل غين، يعني إن غير اللي سيفتا اتيسكر رغم النتائج ورتنتي تحقيق نكني خصها تنشجع لان هن حتى كرانيان وليسلك من المنتخب المغرب غير اللي ميتيسلك، يعني إيكا رابع عالمي خمسة المنتخب المغرب ضروري راه دارسين الاخطاء، لان تاكورت ولا جميع المنافسات راه تيلي الرابح هي اللي كيس الخاسر، يعني بكلي سنتيني كنيني مازيغن وراه داك بدا التارو اوغا او لا ولا داك بدا التارو يعلاش دوري يمكن بدا تربحت ديما ضروري راه ديالك كي هو سرات تخسرت، يعني الوقت اللي خسرتي خصك تاخذ بيت تنكر تحاول تحقيق الاغلاط اللي تسكرت في الماضي تنسلو تعاود في الحاضر. ماذا بيا نشجع وليد الركراكي الناس هنيئا لك تنمير.